کیچ ءِ دمگ گورنمنٹ ڈگری کالج تمپ ءِ پرنسپل عندلیب گچکی ءِ ابید جواز ءَ معطلی ءِ ہلاف ءَ نودربراں زہرشانی درشان کتگ۔ آہاں تمپ ٹو تربت روڈ بلاک کتگ۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ ضلع کیچ کے شہر تمپ میں گورنمنٹ ڈگری کالج کے طلباء اور طالبات نے کالج کے لیکچرار عندلیب گچکی کی مبینہ غیر آئینی اور بلا جواز معطلی کے خلاف تمپ ٹو تربت روڈ کو رودبن پل کے مقام پر دھرنا دے کر ہر قسم کی ٹریفک کے لیے بند کر دیا۔ تمپ تا تربت شہر آنے جانے والی گاڑیاں گھنٹوں تک پھنس گئیں۔ اسٹوڈنٹس نے کالج کے لیکچرار کی معطلی کے خلاف تمپ کالج سے رودبن پل تک ریلی نکالی اور پل پر دھرنا دیا گیا۔ صوبائی سطح کے تقریری مقابلے میں پوزیشن ہولڈر سمیت اسٹوڈنٹس نے بتایا۔ من فرسٹ ایئر اسٹوڈنٹ آں، مریم محمد خان۔ ما، مئے بوتہ پروگرامے اینٹی کرپشن ءِ واسطہ کہ آ نیب ءَ باقاعدہ کتا او اے آورس ءَ بوتہ ڈسٹرکٹ لیول ءَ، پدا بوتہ پروونشل لیول ءَ۔ ما ڈسٹرکٹ لیول ءَ سلیکٹ بوتگیں، مئے پروونشل لیول ءَ باقاعدہ نوٹیفکیشن اتکگا، مئے کہ نوٹیفکیشن ہستا، لیٹرز ہستا کہ مئے نام مانی۔ او ما ازے اگہ سلیکٹ بوتگاں اسٹوڈنٹ، ما فیمیل یاں، ما تنہا یک میل ٹیچرے ہمراہ بوت نہ کناں۔ منی ہمراہ بوتہ یک فیمیل ٹیچرے کہ آئی نام میڈم عندلیب گچکی۔ ما شتگیں 30 تاریخ ءَ مئے پروگرام ءِ جند بوتہ، مئے پروگرام ءَ باقاعدہ وزیر تعلیم ہم گون بوتہ، سیکرٹری ءِ جند گون بوتہ، نیب ءِ چیئرمین گون بوتہ۔ اے درست اودا نندوک بوتگاں۔ 30 تاریخ ءَ مئے کہ پروگرام ہلاس بوتہ، 2 تاریخ ءَ آئی ءَ نوٹیفکیشن جاری کتہ مئے میڈم ءِ کہ آ سسپینڈ ایں۔ سسپینڈی ءِ وجہ ایش ایں کہ آئی ءَ گوشگ ءَ ایں کہ تو طویل غیر حاضر بوتگ ئے۔ ما اسٹوڈنٹ ادا مرچی ادا اوشتاتگیں، اے چیز ءِ درست ما شاہد ایں، گواہ ایں کہ مئے میڈم ہر روچ حاضر بوتا او اے نہ کہ آ غیر حاضر بوتا۔ ما نوں گوشیں مئے میڈم ءَ، اے سیکرٹری ءِ اے فیصلہ اے بے بنیادیں فیصلہ اے۔ آ وتی فیصلہ لازم ہرچ وڑا واپس بزوری، مئے میڈم ءَ مارا واپس یعنی سسپینڈی آئی بحال بکن۔ وش نیوز، کیچ۔